قال حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته وتبتيه فيها طويلا. يا مدبر الامور يا بائش من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاه والسلام. يا رب الحسين بحق الحسين عليه السلام ادركني مولا. اللهم صل على محمد وآل محمد يا قائم آل محمد. اللهم صل على محمد وآل محمد. میرے محترم معزز عزت نصیبہ بختہ مقدرہ والے عزاداران مظلوم کربلا موالیان حیدر کرار میں حقیر فقیر گناہگار دی پاک منبر تے دعا ہے خلاق عالم صدقہ اس پاک گھر دا جس گھر واسطے اللہ نے اے بھی وڈی کائنات بنائی مولا میرے عزیز محترم جناب رانا طارق جعفری صاحب دا اہتمام خرچ محنت لنگر نیاز مولا قبول فرمائے. مولا رانا عطا محمد صاحب مولا دے درجات وچ بلندیاں میرے عزیز نو نال بیراواں پتراں وسیب مومنین خاندان دے سلامت رکھ. جتنے عقیدت مند شیعہ اور اہل سنت برادران اسلام اس ذکر شریک ہیں مولا تواڈی عبادت قبول کرے ذاکرین دی نوکری پاک موسمہ قبول فرمائے. اج دے دور دی قوم شیعہ واسطے میری ہر ممبر تے میں اس نوں وڈی دعا سمجھ کے منگدا مالک اپنی رحیمی کریمی دا واسطہ ہی مولا سان او نگریاں وکھا جتھے آپ رہندا ہے. کربلا شام جنت البقیع بیت الحد سلام نصیب فرما وارث دا ظہور ہووے سرداراں دی شاہی ہووے مدینے والے اونے وس پمن جی میں وسدے بہو سونی سلوات سناؤ تواڈے بچے جی ایک نعرہ سناؤ تاکہ عبادت مکمل سانی ہے بلکہ ان کیوں نہ کہاں اج کل دی مجلس ہے محمد دی تھی. خوش نصیب ہے میرا بیٹا اچھی اولاد ہو اپنے والدین واسطے امام حسین بھی پوری بچھا لے ہو. میں بھی
ہفتہ ہو گیا ہے، دیکھو نا اے بلوچ خاندان میرا بڑا تعلق ہے پورے بسے بنا ہر مقام تے، مگر انہ میرے محترمہ تے کوئی خصوصی عنایت ہے، مجل سچ جملے بڑے سونے دے خصوصی مولا میرے بھران زندگی دے، کیڑی سونی گل کیتی سوں میں آخیا اج کلا دی مجلے سے میں خان صاحب دن کل تا بھراواں نال اور سوائے کرم دے اے الہامی فکرے انجے نہیں آدے، اس واسطے اج دیا مجلساں پورے ملک چ ہو رہی ہیں، میرا گھر ہے، میرے عزیز ہیں، میری عزت کر دیں، پیار کر دیں، اے دا اجر مولا دے وے انہاں نوں، میری زندگی وچ مقصد دنیا نہیں، میرا مقصد آزادار نال محبت ہے، جتنی بھی دنیا کٹھی ہو جائے بندہ نہیں رجدا، تے جد تک مومن دے گھر اتنا پیار مل جائے، تے جد بندہ پرواش ہوندا ہے پھر بندے چوں دعا نکلدی ہے واہ حسین تو کیڈا کری، اج کل دی دنیا خان جی بدل گئی، میں آیا گناہگار جیا بندہ چھوٹا جیا انسان، مینو مومن گھر لے گئے میری دھیاں، انہیں سر چکایا بچے آئے انہیں میرے پیرا دیا، کہیں دی دھی کہیں غیر کول آ کے سر چکیں دی، اس میری دھی جدہ مینو غیر ہی نہیں سمجھیا اس مینو بابا سمجھیا، اس تو بڑے کرم کے ہو، بندیاں نوں انہاں چیزاں دی لوڑ نہیں، بندیاں نوں پیسے چاہیدے، تے جنہاں نوں پیسے چاہیدے نے لوین جی سنتا ایو محبت چاہیدی ہے، اے جو معلوم ہوندا ہے میرا اپنا گھر ہے، اے بڑا گھر اور شاء اللہ بسے پائے میری قوم، بسن پائے سارے مومن، مولا میرے عزیز نو دعا منگیے میری سین کرم کر، میری پاک بی بی ساڈی حیثیت کوئی نہیں صرف تیرے پتر دا نام لے واہاں، میری سین سانو لوگ آ دین سانو پتر لے دے، میری بی بی میری ضرورت ہے، میں اتنا دعویٰ کر سکتا ہاں میری سین تیرے کرم تیری مہربانی تیری عطا نوے دیا ہویا گستاخی کرے دیا جو تیرے پتر دے نوکر جو ہاں ہے، تی میری سین تیرے آزادہ دعا جو آدھن، تی میری سین دعا مگ دیا ہے تی وسیلہ ہے تیرے پتر دا ذکر، چونکہ ماک موزمہ توڑا فرمانے میں آپ تشریف لیا نہیں ہے، بی بی جے آئے ہو یقیناً بیٹھے ہو اسا منت کرے نے نیاز حسین اپنے پتر دا صدقہ طارق جعفری اور ہی ہو جائے جتنے میرے عزیز ماتمی پتر منگتے ہیں، بی بی تیری بارگاہ اچ کوئی کمی ہے، میری سین پتر اگلے سال آ بھی بس میری دھی بھی چھولی اچ بیٹا ہو گئے، تاکہ لوگوں کو پتہ لگے جو یہ کریم کے لیے میری شان، مولا پتر دے وے شفاواں دے وے ہر گھر وسے، اج دی مجلس میری سین دیے، میں محرم دا آغاز کراں کوئی دعا
دنیا داری دا کم کرا، آغاز میں بی بی دے باپ نال تو کر. کیوں؟ اے او بی بی جیڑی نہ ہووے تے پنج تن پاک مکمل نہیں. بڑا سونا جی قصیدہ میری زاکری، نفرت علی زاکری خان صاحب نہیں، میری زاکری لڑائی جھگڑے علی بھائی نہیں، میری زاکری ہے اس گھر دا ذکر. ہر مسلک آندا ہے اہل سنت، مولا زندگی کرے میرے بھائیاں دی، بڑے شوق نال آندے. تو میں آنا جڑے ایڈا قیمتی وقت چھوڑ کے سن سنے آدھے، اسی انہوں نے کچھ سنائیے تاکہ اگلے مجلس اپنے بچے بھی لے کے آوے، اپنی دھیاں ہی لے کے آوے، جی سڈیا دھیاں سڈے نال ہوں. اے مقصد پرے پنچایت والی میری زاکری ہوں دی. جی میں بھیرا بہ کے تبادلہ خیال کریں تے او دے وچ میں صرف اے کرنا ہے گھر اے سونے محمد دا، تے تھوڑا جیا پردہ پائے ہویا ہے انہاں دکانداراں، حق تے پردہ ہے، حق تے ہے پردہ، او پردہ لا مان دی کوشش کرے نا، جیندہ پردہ لہ ویندہ ہے سامنے تا ویڑا بدھول دا کھلو. اجازہ دے دے ہو مرتبہ مو تے بر بطول کا ہے، اسے تے میرا قصیدہ ہے. سین دا مرتبہ، سین دا مقام، شیعہ ہے سنی ہے جس مسلک نال تعلق، مرکز ہے محمد تے محمد دا مرکز ہے بدو. بس میرا ایو قصیدہ ہے مرتبہ موت بر بطول کا، مرتبہ موت بر بطول کا، مرتبہ موت بر بطول کا، مرتبہ موت توجہ ہے جناب کا، مرتبہ موت بر بطول کا، گرامہ دی زندگی کرنے مرتبہ موت بر بطول کا. آج بڑی سونی ست بناونی ہے، آج بڑی سونی پرے بناونی ہے، ڈب ڈب بند کر، ڈب ڈب سونا جی اللہ تین سونا سونا دیتا ہے. لوگاں دے ذہن تے بوجھ نہ ہوئے، آہاں لوگاں نوں لطف آوے. حلالی موالی مل کے ہے داری، بہت سونا میرا بچہ ویرون بیٹھے موتی ہے، موتی شکر شام ہو سہر بطول کا ہے. شکر شام ہو سہر بطول کا ہے.
مطمئن ہو کے تھوڑا جہا متوجہ ذہن کھلا کر کے دیکھو. 52 سال دی میری ذاکری، اگلا محرم میرا 53 ہے. میں ایک مسئلہ ایسا دیکھا ہے جس سے نقصان ہوئے نہ حل نہیں ہویا. ہر مسئلے دا حل لے، ہر مسئلے دا جے کوئی کرنا چاہے توجہ بھی رام. تے مسئلہ ہی عام نہیں، بنیادی مسئلہ جنت جہنم اس تے ہے. ہاں مثلا میں ایک مثال دینا، اے خان صاحبان، غلام عباس خان، اے میرے عزیز، چونکہ ہوں بڑھڑا نام ہے سر وے ناراض عمر دا تقاضا ہے، مینو تعلق ہی نہ خانہ نال، اور تمہیں پتا ہے محمد علی اللہ جنت جا دے، چونکہ ملنگا تے ملنگ دی میں جتیاں دا ہی نوکر. میرا دعویٰ ہے شالا سارا خاندان وسو یار. دیکھو ہر نو پتا ہے بھائی بڑا تلا کے ملوچانا ہے، تو کوئی بندہ میرا امتحان لبنا چاہے فرید کا، تین جو محمد علی نال پیار ہے، غلام عباس خان نال، اے دس دعوے جو کیتی کرنا ہے پیار میرا گھر میرا ویر کی جاننا ہے وہ بارے، وہ کتنے پوترے، وہ کتنے پھرا ہے، وہ چاچا کون ہے، وہ حسب نسب کے، وہ لگتے کون ہیں، وہ مخالف کوئی تو سانو دس نا. ٹھیک ہے سوال جائے جے تو میں آکا بھائی خان صاحب دے چار پتر ہیں، پانچ پھرا ہے، یہ چار چاچے ہیں، ترائے مامے ہیں، یہ تو اے دادا ہے، یہ تو اے نانا ہے، اے مامے اس خاندان، اے بلوچ خاندان ہے، یہ تو شجرہ نسب اے ہے، اے اے تے لگ دن، اے میرے دوست میرے بھرا دے دشمنے. سمجھ آ گئی؟ گلے بڑی ہیں دیر والی گلا تو لوگ آخنا ہے نہیں بھائی واقعی یہ لگتا ہے. ہوں جڑے سیانے دار بندے بیٹھے ہو، جی میں آخا مینو تو پتہ ہی نہیں، انہیں آخر بس سانو تیرا پتا لگ گیا تو فراڈی ہے. سانو پک لگ گئی ہے تارک میاں تو فراڈی ہے، کیوں بھائی دعوے محبت دے تے تینو اپنے بھرا دی اولاد دا ہی پتا نہیں، تو کیا بھرا ہے؟ وہ ٹھیک ہے نا، کوئی ہوں ہاں تے کرو ہاں نا، ٹھیک ہے. تے اسا کیا آنے ہیں، اسی سونے تے ساڈی جان قربان. سارے مسلمان شیعہ سمیا جب نہ شیعہ نہ سنیاں، سارے اساں پھرا کیا نے سونے دی جتیاں تو ساڈی جان، اولاد دھیاں پتر جیڑا سونے دی ساڈے سامنے گل کرے جیب کپ لیں گے. وہ یہ گل ہے نا، اس تو وڈا کوئی دعوی محبت دا؟ اے تا ساڈا ہے نا، اساں بڑے دعوے دار. ہوں جی میں ایتھے مدیاں سوال کیتا تے کوئی آکے جا اوے عاشق رسول تیرا جو دعویٰ ہے جو میں سونے دا بڑا عاشق ہاں، اے تے دس سونے دیاں دھیاں کتنے، سونے دے پوتر کتنے. بھائی بنیادی سوال ہے نا، عاشق جو نوکر جو ہے، جڑے نوکر ہوئے ان مالک دا پتہ نہیں ہوتا، نوکر جو ہاں ہے خان، تو کوئی آکے چاہ جاکر صاحب تیرے سردار دے کتنی اولاد ہے،
ਤੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾ ਇੱਕ ਇਹ ਯਚਾਰ ਉਹ ਆਖੇ ਨਹੀਂ ਇੱਕ ਦੱਸ ਇਹ ਤਾਂ ਕਈ ਗੱਲ ਨਹੀਂ ਇੱਕ ਯਚਾਰ ਤੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾ ਬਈ ਇਤਨੀ ਔਲਾਦ ਹੈ ਪੁੱਤਰ ਜੇ ਮੈਂ ਆਖਾਂ ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਉਸ ਆਖਣਾ ਵੱਡਾ ਫਰਾਰੀਆ ਇਹ ਗੱਲ ਹੈ ਨਾ ਹੁਣ ਸਾਰੇ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਫਿਰਾ ਬੈਠੇ ਆ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਕੁਰਾਨ ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਰੀਖ ਸਾਡੇ ਕੋਲ ਕਾਬਾ ਸਾਡੇ ਕੋਲ ਸੋਹਣੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਸਹਾਬਾ ਕਰਾਮ ਨਬੀ ਦੇ ਲੱਗਦੇ ਨਬੀ ਦੇ ਵਫਾਦਾਰ ਨਬੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਜਾਣਦੇ ਹੋ ਬਾਕੀ ਹਰ ਸ਼ਾਇ ਜਾਣਦਾ ਹੈ ਤੇ ਨਬੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਪਤਾ ਹੀ ਨੂੰ ਦੇਖੋ ਨਾ ਮੈਂ ਸ਼ੀਆਂ ਦੀ ਹਿਮਾਇਤ ਨਾ ਸੁਨੀਆਂ ਦੇ ਖਿਲਾਫ ਕਲਮੇ ਨਬੀ ਦੀ ਕਸਮ ਨਾ ਕਿਸੇ ਦੀ ਤੌਹੀਨ ਇਹ ਮਸਲਾ ਹੈ ਔਰ ਇਸ ਮਸਲੇ ਤੇ ਘਰ ਬਰਬਾਦ ਹੋਏ ਬੱਚੀਆਂ ਬੇਵਾ ਹੋਈਆਂ ਬੱਚੇ ਯਤੀਮ ਹੋਏ ਮੁਕਦਮੇ ਹੋਏ ਮਨਾਜ਼ਰੇ ਹੋਏ ਹੱਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਜੇ ਮੌਲਵੀ ਹੱਲ ਕਰਨਾ ਚਾਹੇ ਤਾਂ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦੇਣਾ ਇਹ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਤੇ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਨਹੀਂ ਹੋ ਗਏ ਇਹ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਤੇ ਕਿਵੇਂ ਇਕੱਠੇ ਹੋਏ ਇਹ ਜੇ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਅੱਗੋਂ ਸੁੰਨੀ ਖਲੋਤਾ ਹੈ ਪਿੱਛੋਂ ਸ਼ੀਆ ਨਿਮਾਜ਼ ਪਿਆ ਪੜਦਾ ਹੈ ਅੱਗੋਂ ਸ਼ੀਆ ਖਲੋਤਾ ਹੈ ਪਿੱਛੋਂ ਸੁੰਨੀ ਪਿਆ ਪੜਦਾ ਹੈ ਯਾਨੀ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਇਹਦਾ ਅਸਾਂ ਹੱਲ ਕਰਨਾ ਹੈ ਤੇ ਹੱਲ ਕੀਤਾ ਕਿ ਇਹ ਦਹਿਸ਼ਤਗਰਦ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਹਰ ਕਹਿ ਮੰਨਿਆ ਔਰ ਜਦੋਂ ਉਲਮਾ ਨੇ ਮਸਲਾ ਹੱਲ ਕਰ ਦਿੱਤਾ ਫਿਰ ਮੁਲਕ ਹਕੂਮਤ ਦਾ ਕਾਨੂੰਨ ਬਣ ਗਿਆ ਦਹਿਸ਼ਤਗਰਦ ਦੁਸ਼ਮਣ ਇਸਲਾਮ ਵੀ ਹਨ ਦੁਸ਼ਮਣ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਹਨ ਔਰ ਦੁਸ਼ਮਣ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਗੱਲ ਹੈ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਤੇ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਹੋ ਮੇਰਾ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਮੁਸਲਮਾਨ ਉਲਮਾ ਤੇ ਇਹਤਜਾਜ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਓ ਸਾਰੇ ਮੌਲਵੀ ਸਾਰੇ ਉਲਮਾ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਵਿੱਚ ਰੱਖੋ ਕੁਰਾਨ ਹਰ ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸਾਰੇ ਫੈਸਲਾ ਕਰਕੇ ਦੱਸੋ ਜੇ ਇੱਕ ਹੈ ਤਾਂ ਇੱਕ ਮੰਨੀਏ ਜੇ ਚਾਰ ਹੈ ਤਾਂ ਚਾਰ ਮੰਨੀਏ ਜ਼ਾਕਰੀਆਂ ਤੁਲੀਂਦੀਆਂ ਠੀਕ ਹੈ ਇੱਕ ਇਹ ਸੋਹਣਾ ਸਵਾਲ ਹੈ ਨਾ ਜਿਵੇਂ ਦਹਿਸ਼ਤਗਰਦ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਜ਼ਾਹਿਰ ਕੀਤੇ ਹੀ ਨੇ ਇੰਨੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਮਿਹਰਬਾਨੀ ਚ ਕਰੋ ਉਲਮਾ ਫੈਸਲਾ ਚ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਰੋਲਾ ਹੀ ਮੁੱਕੇ ਕੋਈ ਇੱਕ ਤੇੜਿਆ ਖਲੋਤਾ ਹੈ ਕੋਈ ਚਾਰ ਤੇੜੇ ਖਲੋਤੇ ਤੇ ਲੜਦੇ ਪਏ ਬਾਈ ਗੱਲ ਤਾਂ ਇੱਕ ਹੈ ਨਾ ਜਾਂ ਸੋਹਣੇ ਦੀ ਇੱਕ ਧੀ ਹੈ ਜਾਂ ਚਾਰ ਹੈ ਜੇ ਇੱਕ ਹੈ ਤਾਂ ਸੁੰਨੀ ਸੇ ਦੀ ਛੋੜ ਦੇ ਮੈਂ ਜੇ ਚਾਰ ਹੈ ਤਾਂ ਸ਼ੀਆ ਸੇ ਦੀ ਛੋੜ ਦੇ ਹੱਲ ਤਾਂ ਕਰੋ ਨਾ ਮਗਰ ਕੋਈ ਨਾ ਕਿਉਂ ਮੇਰੇ ਚੋ ਫਿਰਾਂ ਵਾ ਇਹ ਬੋਰ ਤਾਂ ਨਹੀਂ ਪਏ ਹੁੰਦੇ ਕਰਨਾ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਮੈਂ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਸਾਦਾ ਜਿਹਾ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਹੱਕ ਚਾਹੁੰਦਾ ਹੱਕ ਹੋਵੇ ਹੱਕ ਹੋਵੇ ਜੇ ਇੱਕ ਤਾਂ ਇੱਕ ਮੰਨਾ ਜੇ ਚਾਰ ਹੈ ਤੇ ਚਾਰ ਮੰਨਾ ਇੱਕ ਹੀ ਤਮਾਸ਼ਾ ਜਦੋਂ ਮੈਂ ਹਰ ਕਿਦਾਂ ਗਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਉਹ ਜ਼ਿੱਦ ਨਹੀਂ ਗਏ ਆਈ ਮੈਂ ਤੰਗ ਹੋ ਕੇ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਕਲਾਮ ਕੁਰਾਨ ਦੇ ਰਜੂ ਕਿਉਂ ਕੁਰਾਨ ਪਾਕ ਆਦਾ ਮੇਰੇ ਚ ਹਰ ਖੁਸ਼ਕ ਤਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੌਜੂਦ
کیوں بھاؤ چادر لیا گلا بڑی سونی میری زندگی لگی پی ہے انہوں نے چھان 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 کے ہوں میری زندگی کا بھی پتا نہیں تو گلا سن لے گلا کام آدیا قرآن تے رجوع کیتا تیرا دعویٰ ہے میرے چ خشک تر کا ذکر موجود ہے تے واسطہ ہی اپنی عزت دا میں ایک سادہ جیا مسلمان ہاں تے میں پھس گئی ہاں مولوی وچ میرا حل کر قرآن ادا ہے ذاکر صاحب 52 سال ذاکری کیتی ہے تے اگے رہی ہے کدی ذاکراں کولوں تے کدی مولویاں کولوں تو میں دیر رجوع ہی نہیں کیتا آج رجوع کیتا ہی تو میں تیرا مسئلہ حل کر دینا توجہ تیرا مسئلہ میں جدا قرآن چاکیا اس تو وڈی کے گل ہے میں قرآن پاک دا حکم ہویا وضو کر لباس پاک پا ہے تے پاک پاکیزہ جگہ تے ون کے مینوں کھول پڑھنا شروع کر ایک آیت آسی آیت مبہلہ جڑا قرآن دین کاری ہے وہ لانتی ہے آیت آسی آیت مبہلہ اونو پڑھ میں کہ جی آیا تو میں پڑھ لئی سا پر میں سمجھ کی میں آسی قرآن آتا ہے پڑھ تا سہی آیت پڑھی ترجمہ پڑھیا نتیجہ کے نکلے امرت با موت بربت میرے پاس پیچھو کاشا نہیں میں تیرے ویکو وہ مل پایا دے بڑا بڑا مسئلہ ہے بہت بڑا مسئلہ ہے جن میں پرے چ حل کرنا چاہتا آؤ آؤ بسم اللہ آؤ بابا بتول کا ہے مرچ بام بتول کا ہے مرچ بام بتول کا تین پتا لگ بھائی میں آیا تو پڑھی ترجمہ پڑھیا نتیجہ کیا آیا ایک چار ایک چار ایک چار قرآن آتا ہے لوگ آدھے بیٹیاں چار قرآن آتا میں نے یہ پتا ہے مبہلے چ ایک گئی اگے جی میں کیتا ہے لفظاں دی سمجھ آ لفظاں دی یا چار یا ہزار مینو نہیں پتا قرآن آتا مین اتنا پتا ہے مبالے چپیو نال آیا تے مبالہ تفسیر پڑھیا جی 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 سنو قرآن آتا ہے مبالے چ
ਔਖੇ ਟੈਮ ਪਿਓ ਨਾਲ ਕੋਈ ਚਾਰ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਕੋਈ ਮੰਨੇ ਕੁਰਾਨ ਦਾ, ਮੈਂ ਕਹਿ ਨੂੰ ਸੱਚਾ ਨਹੀਂ ਝੂਠਾ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਇੱਕ ਬਤ। ਮੈਂ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਉਲਮਾਵਾਂ ਦੀਆਂ ਤਫਸੀਰਾਂ ਪੜ੍ਹੀਆਂ, ਤੁਸਾਂ ਜੇ ਸਿਆਣੇ ਬੰਦਿਆਂ ਤੋਂ ਜਿਵੇਂ ਸੋਹਣੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਤੁਸਾਂ ਜੇ ਸਿਆਣੇ ਬੰਦਿਆਂ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਇਹ ਮੁਬਾਲਾ ਕਿਆ ਹੈ, ਮੈਨੂੰ ਸਾਰਿਆਂ ਮੁਸਲਮਾਨ ਇਹੋ ਆਖਿਆ ਕਿ ਸਾਰੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਦੀਆਂ ਦੁਸ਼ਮਣ ਤਾਕਤਾਂ ਨਬੀ ਦੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਕੇ ਮਦੀਨੇ ਆ ਗਏ, ਯਹੂਦੀ ਈਸਾਈ ਨਸਰਾਨੀ ਸਾਰੇ ਅਹਿਲੇ ਕਿਤਾਬ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਆਲਮ ਰਸੂਲ ਨਾਲ ਮੁਕਾਬਲੇ ਚ ਮੁੱਕਣ ਆ ਗਏ ਮਦੀਨੇ ਤੇ ਆਈ ਘਰ ਗਏ। ਗੱਲ ਨੂੰ ਸਮਝੋ, ਕਈ ਦਿਨ ਮਨਾਜ਼ਰਾ ਹੋਇਆ, ਮੁਬਾਲਾ ਨਹੀਂ ਮਨਾਜ਼ਰਾ। ਉਹ ਸਵਾਲ ਕਰਨ, ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਜਵਾਬ ਦੇਵੇਨ, ਉਹ ਰੱਦ ਕਰ ਜੋੜੇ ਸਿੱਧ ਜੂਹਾ ਜਦਣ ਕਾਈ ਨਾ ਮੁੱਕੀ ਨਾ ਪਾਓ। ਨਬੀ ਦੁਆ ਮੰਗੀ, ਮਾਲਿਕ ਮੇਰੀ ਤਾਂ ਇਕਾਈ ਮੰਨਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ? ਆ ਮੁਬਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਈਂਦਾ ਪਈ ਆ। ਅੱਲਾ ਕਿਹਾ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਖ ਤੁਸਾਂ ਇਹਨੇ ਮੰਨਦੇ ਤੇ ਇਹਨ ਚੱਕਰੇ ਨੇ ਮੁਬਾਲਾ ਕਰ ਲਈਨੇ। ਮੁਬਾਲਾ ਕੇ ਲਾਇਆ ਆਪਣੇ ਲੱਗਦੇ ਹੋਵੇ ਨੇ ਸੱਚੇ, ਲਾਇਆ ਆਪਣੇ ਲੱਗਦੇ ਹੋਵੇ ਨੇ ਸੱਚੇ। ਔਰਤਾਂ ਹੋਵੇ ਸੱਚੀਆਂ, ਮਰਦ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਨੇ ਸੱਚੇ, ਹੋਵੇ ਨੇ ਲੱਗਦੇ ਤੇ ਖੁੱਲੇ ਪੇੜੇ ਚ ਆਵਾ ਹੀ ਨੇ, ਖੁੱਲੇ ਪੇੜੇ ਚ ਉੱਥੇ ਚੱਕਰ ਸਾ ਬਦੁਆ ਜਿਹੜਾ ਉਹ ਸੀ ਕੂੜਾ ਉਹ ਸੀ ਫਨਾ, ਸੱਚਾ ਤਾਂ ਹੈ ਜੋ ਸੱਚਾ। ਕਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਇਹ ਐਸਤਾ ਐਸਤਾ ਤਾਂ ਕਿ ਮਸਲਾ ਸਮਝ ਚ ਆਵੇ, ਧਿਆਨ ਮੇਰੇ ਪਾਸੇ ਰਹੇ। ਅੱਛਾ ਭਾਈ, ਹੁਣ ਨਬੀ ਨੂੰ ਧੀਆਂ ਹੋਵੇ ਤੇ ਸੱਚੀਆਂ, ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਭਰਾ ਹੋਵੇ, ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਸੱਚਾ ਕੋਈ ਚਾਚਾ ਹੈ, ਸੱਚਾ ਕੋਈ ਮਾਮਾ ਹੈ, ਸੱਚਾ ਕੋਈ ਪੁੱਤਰ ਹੈ, ਸੱਚੀ ਕਾਈ ਧੀ ਹੈ, ਸੱਚੀ ਕਾਈ ਬੀਵੀ ਹੈ, ਨਬੀ ਨੂੰ ਹੁਕਮੇ ਸੱਚੇ ਲਾਇਆ, ਜਿਤਨੇ ਨਹੀਂ ਲਾਇਆ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਬਈ ਕਿਬਲਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਉਲਮਾਵਾਂ ਤੂੰ ਜੀ ਮੁੜ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਸੱਚੇ ਗਏ? ਇਹ ਜੋ ਮਦੀਨਾ ਸਾਰਾ ਸੱਚਿਆਂ ਦਾ ਹਾ, ਬਿਸਮਿਲਾ ਬਾਬਾ ਜੀ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਇਹ ਜੋ ਸਾਰਾ ਮਦੀਨਾ ਸੱਚਿਆਂ ਦਾ ਹਾ ਤੇ ਸਾਰਾ ਸਕਿਆਂ ਦਾ ਹਾ, ਸੱਕੇ ਵੀ ਸੱਚੇ ਵੀ, ਏਡੇ ਵੱਡੇ ਸ਼ਹਿਰ ਚੋਂ ਕਿਤਨੇ ਸੱਚੇ ਨਿਕਲੇ ਤੇ ਕਿਤਨੀਆਂ ਸੱਚੀਆਂ ਨਿਕਲੀਆਂ। ਮੈਨੂੰ ਸਾਰਿਆਂ ਸ਼ੀਆ ਸੁਣੀਆਂ ਦੀ ਉਹ ਵਧੀਆਂ ਐਲੇ ਹਦੀਸਾਂ ਸਾਰਿਆਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਹੋ ਆਖਿਆ ਅੱਗੋਂ ਮੁਹੰਮਦ ਹਾ, ਪਿੱਛੋ ਬਤੂਲ ਹਾ, ਪਿੱਛੋ ਅਲੀ ਹਾ, ਅੰਗੇ ਨਾਲ ਹਸਨ ਹਾ, ਗੋਦ ਚ ਹੁਸੈਨ। ਬਤ ਮੈਂ ਹੁਜੀਤਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਤ ਮੈਂ ਹੁਜੀਤਾ ਨੌਕਰਾਂ। ਮੈਂ ਅਗਲੀ ਗੱਲ ਭੁੱਲ ਗਈ,
ਨਵੀਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਓਕੇ, ਇਹ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਨਾ ਬਈ ਇਹ ਸੱਚੇ ਹੈ। ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਤਸੱਲੀ ਹੋ ਗਈ ਬਈ ਪੂਰੇ ਮਦੀਨੇ ਚੋਂ ਨਬੀ ਨੂੰ ਇਹ ਸੱਚੇ ਲੱਗੇ। ਜੇ ਹੋਰ ਆਉਂਦੇ ਤੇ ਲਾਇਆ ਆਵੇ, ਭਾਵੇਂ ਧੀਆਂ ਚਾਰ ਐਨ ਸੱਚੀ ਉਹ ਆ ਜਿਹੜੀ ਆਈ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਆ ਗਏ ਬਿਸਮਿਲਾ ਬਾਬਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਬਚੜੇ ਜੀਵਨੀ। ਮੈਂ ਆਖਿਆ ਹਾਂ ਮੇਰਾ ਮੌਲਾ ਇਹ ਨਵਾਂ ਰੰਗ ਡਿੱਠਾ ਹੈ, ਉਹ ਕਿਹੜਾ ਫਰੀਦ ਕਾ ਡਿੱਠਾ ਹੈ। ਮੈਂ ਆਖਿਆ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮੇਰੀ ਜਿੰਦ ਜਾਨ ਕੁਰਬਾਨ, ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕੋਲ ਰਾਮਤ ਹੈ ਤੇ ਮੌਲਾ ਵੇਖੋ ਨਾ ਕਿਹੜੇ ਔਖੇ ਪਏ ਆਉਂਦੇ ਹੋ। ਪਿਓ ਹੀ ਵੇਲਾ ਹੈ, ਮਾਂ ਹੀ ਵੇਲੀ ਹੈ, ਤੇ ਦੋ ਬੱਚੇ ਲਜਪਾਲ ਕਰੀਮ ਹਸਨ ਹੁਸੈਨ, ਇੱਕ ਪਿਓ ਲੈ ਲਵਿਆ ਚਾਹ ਲਾਇਆ, ਇੱਕ ਮਾਂ ਚਾਹ ਲਾਇਆ। ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਔਖੇ ਤੇ ਥੱਕੇ ਵਧਿਓ, ਨਾ ਪਿਓ ਚਾਹੀਦਾ ਹੈ ਨਾ ਮਾਂ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਮੌਲਾ ਤੁਸਾਂ। ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਅੱਛਾ ਸੁਣ, ਛੋਟਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਨਾ 3 ਮਹੀਨਿਆਂ ਦਾ 2 ਮਹੀਨਿਆਂ ਦਾ, ਮਾਂ ਉਹਨੂੰ ਇਕੱਲਾ ਨਹੀਂ ਛੁੜੇਗਾ, ਪੇਕੇ ਨਾਲ ਬੂਹੇ ਨਾਲ ਬੂਹੇ ਨਾ ਪੇਕਿਆਂ ਦਾ, ਤੇ ਧੀ ਪੇਕੇ ਬੂਹੇ ਤੇ ਵੰਨੇ ਪੋਤਰ ਨੂੰ ਇਕੱਲਾ ਜਾਂ ਪਿਓ ਨੂੰ ਕੋਲ ਬਾ ਵੀ ਸੀ ਜਾਂ ਨਾਲ ਲੈ ਵੀ ਸੀ, ਵਿਸਦੀ ਉਹ ਕਹੇ ਤੇ ਨਹੀਂ ਸਿਵਾਏ ਸ਼ੋਹਰ ਦੇ, ਜਾਂ ਸ਼ੋਹਰ ਬਾਸੀ ਜਾਂ ਲੈ ਵੀ ਸੀ। ਤੇ ਇਹ ਹਾਈ ਖਤਰਾ, ਹੁਣ ਜਿਵੇਂ ਖਤਰੇ ਚ ਬੱਚੇ ਨੂੰ ਮਾਂ ਸਹਾਰਾ ਤੇ ਸੰਭਾਲ ਸਕਦੀ, ਇਹ ਪਿਓ ਹੀ ਨਹੀਂ ਸੰਭਾਲ ਸਕਦਾ। ਬੋਲ ਪਾਓ, ਠੀਕ ਹੈ। ਮੈਨੂੰ ਸੋਹਣੇ ਆਖਿਆ ਫਰੀਦ ਕਾ, ਲੋਕ ਆਖੇ ਨਾ ਬਾਲ ਹਾਈ ਛੋਟਾ, ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰਿਆ ਮੈਂ, ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਲਫ਼ ਸਮਝਾਵਣ ਵਾਸਤੇ, ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਬਚਪਨ ਹਾਂ ਤੇ ਐਨ ਛੋਟੇ, ਤੇ ਮਾਂ ਗਈ ਆਈ ਪਿਓ ਨਾਲ ਤੇ ਬੱਚਾ ਛੋਟਾ ਹਾਂ, ਮਾਂ ਛੋੜ ਨਾ ਹੀ ਸਕਦੀ ਕਿਉਂਕਿ ਮਾਂ ਹੀ ਨਾਲ ਆਈ ਤੇ ਪਿਓ ਹੀ ਨਾਲ ਆਈ। ਇਸ ਵਾਸਤੇ ਮਾਂ ਚਾ ਗਈ ਜੋ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਸਨ ਛੋਟਾ ਹੈ, ਬੱਚਾ ਕੱਲਿਆ ਨਾ ਛੋਟਾ। ਤੇ ਲੋਕ ਆਖੇ ਨਾ ਜੀ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਰਦਾਰ ਤਾਂ ਇਹਦਾ ਕੋਈ ਨਾ, ਸਿਰਫ ਬੱਚਾ ਤੇ ਮਾਂ ਲੈ ਗਈ ਜੋ ਮਜਬੂਰੀ ਆਈ। ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਸਮਝ ਆਈ ਹੈ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੌਲਾ ਅਜਣ ਨਹੀਂ ਆਈ। ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਸਮੇਂ ਚ ਮੈਂ ਇੱਕ ਦੀ ਅੰਗਿਲ ਨਾਇਆ, ਮੈਂ ਇਸ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਜ਼ਬਾਨ ਨੂੰ ਬੰਦ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜੀ ਹੁਸੈਨ ਦੀ ਲੋੜ ਕਈ ਨਾ ਮਾਂ ਦੀ ਮਜਬੂਰੀ ਆਈ, ਮੈਂ ਚਾਹ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਤਾਲਾ ਲਾਇਆ। ਓਏ ਮੁਸਲਮਾਨ, ਰੋਜ਼ ਮੁਬਾਲਾ ਹੁਸੈਨ ਮਾਂ ਦੀ ਮਜਬੂਰੀ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ, ਬਲਕਿ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਜਬੂਰੀ ਸੱਚਾ ਬਣ ਕੇ ਗਿਆ। ਮੇਰੇ ਚਾਹਵਣ ਦਾ ਮਕਸਦ ਇਹ, ਸਮਝ ਆ ਗਈ। ਜੋ ਹੁਸੈਨ ਤੂੰ ਵੱਡਾ ਸੱਚਾ ਕੋਈ ਨਾ, ਤੇ ਮੈਨੂੰ ਲੋੜ ਆਈ ਸੱਚਿਆਂ ਦੀ, ਜਦੋਂ ਲੋੜ ਮੈਨੂੰ ਹਾ ਮਾਂ ਕਿਉਂ ਚਾਹੇ, ਲੋੜ ਹੀ ਮੈਨੂੰ ਆ ਚਾਹਿਆ ਹੀ ਮੈਂ ਲਾਈ ਮੈਂ ਕੀਆ। ਸਮਝ ਆ ਗਈ। ਅੱਛਾ ਹੁਣ ਛੀਆ ਸੁਣੀ ਬੈਠੇ ਹੋ ਭਰੇ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ, ਲੜਾਈ ਝਗੜੇ ਨਾ ਪਾਏ। ਮੈਂ ਜੇ ਲੜਾਈ ਦੀ ਗੱਲ ਕਰਾਂ ਤਾਂ ਮੇਰੀ ਕਬਰ ਹੀ ਮੈਨੂੰ ਨਸੀਬ ਨਾ ਹੋਵੇ। ਜੇ ਤੂੰ ਉਸ ਪਾਸੇ ਲੈ ਵੰਜੇ ਤਾਂ ਤੇਰੇ ਦਿਮਾਗ ਦੀ ਫਤੂਰ ਹੈ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਜਵਾਬ ਦੇ, ਸਾਰੇ ਪਿਓ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜਾ ਪਿਓ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਔਲਾਦ ਇੱਕੋ ਜਿਹੀ ਆਉਂਦੀ ਹੈ ਜਾਂ ਪਿਓ ਨੂੰ ਕਈ ਨਾਲ ਵੱਟ ਹੁੰਦਾ ਹੈ? ਬੋਲ ਤਾਂ ਪਾਓ। ਪਤਾ ਉਸ ਲੱਗਦਾ ਜਿੱਦਾਂ ਜਦਾਦ ਤਕਸੀਮ ਹੁੰਦੀ, ਜਦੋਂ ਜਾਇਦਾਦ ਜਿਹੜੀ ਦਾਦਕੀ ਵਿਰਾਸਤ ਹੈ ਇਹਦਾ, ਉਹ ਬਰਾਬਰ ਤਕਸੀਮ। ਖਾਨ ਸਾਹਿਬ ਸ਼ਾਇਦ ਮਜ਼ਮੂਨ ਖੁਸ਼ਕ ਹੋ ਗਈ ਹੈ, ਨਤੀਜਾ ਮੈਂ ਬੜਾ ਦੇਵਣਾ ਹੈ। ਤਵੱਜੋ ਹੈ, ਜਦੋਂ ਜਾਇਦਾਦ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਨਾ ਪਿਓ,
وہ بات برابر حصے کرتا ہے. میرے چار پوترو تھوڑے دادے دی جائیداد اے اے تھوڑی امانہ جڑی تھوڑا دادا مینوں دے گیا اے تھوڑے تک پہنچ گیا. ٹھیک ہے, دیاں دے حصے دیاں نوں دیویں دے پتراں دے حصے پیو برابر تقسیم کرتا ہے. من دے ہو یار تھوڑا حسین دا واسطہ ہے بول پو من دے ہو عدل دا تقاضا ہی ہو. تے وقت نبی تو بڑا عادل کوئی, نبی تو بڑا کوئی عادل ہے؟ اچھا اور کوئی آتا ہے ایک, کوئی آتا ہے چار. میں نے اس گل کی سمجھ نہیں, نبی تو بڑا عادل کوئی نہیں. جے ایک تو وہ تعظیم ایک کار کرنی ہے, جے چار ہیں تا عزت جائیداد مقام برابر ہونا ہے نا. بولو پاؤ ہوں تیری میری یہ پرے اے قرآن ہے تے میرا ہاتھ ہے تے واسطہ کلمے رسول دا قبر اپنی چ وجنا ہے مینوں جواب دے. مینوں ایک دھی دا پتہ ہے, ایک دھی ایڈی پیاری آ وہ تے بوہے تے اجازت منگدا ہے, باقی دھیاں دا بوہا دسدا ہی نہیں. بول پا بول پا بول پا یا آخ نبی عادل نہیں نعوذ باللہ. جی عادل ہے توجہ, جی نبی عادل ہے ایک دھی آوے تا اٹھی کلوندا ہے باقی دھیاں دا ناز ذکری کوئی نہیں. اے جڑی قرآن گلا کیتیاں میرے نال توجہ ہے. اچھا ہر پیو تے فرض ہے دھی پتر دی شادی, بول پاؤ. نبی آپ بچیاں دیا شادیاں نہیں کیتیاں, اب بول پاؤ کیتیاں. لا ہن تیری میری پرے فرید کے نو کوڑا کر ایتھے سینے چ گولی مار, نہیں تے جواب دے نبی جی عادل کوئی نہیں. ایک دھی دی شادی کریندا ہے اونو جہیز اچ زمین آسمان لکھ دیندا ہے, باقی دھیاں نو مرلا ہی نہیں دیندا. بول پاؤ اجن بھی میں بندیاں نہیں سمجھا سکیا. ٹور دماغ کھولنا ذہن کھولنا, ایک یا چار. میں ایک یا چار دے اختلاف وچ نہیں, جیڑی مینوں قرآن دسیاں او پیا کردا. اے میرے سر تے قرآن تے اللہ مچ میرا ہاتھ ہے, جے میں جھوٹا ہوا اے تو پد کے لا جا. نبی جی عادل کوئی نہیں, ایک دھی دی شادی تے جیڑا کمی آیا ہے وہ عرش تو تارا آیا ہے, باقی دھیاں دی شادی تے پیرائی کوئی نہیں دیتا. کوئی بیٹھے ہو سمجھ نہیں آئی, وقت میں قد وچ ٹکر مارا. نبی جی عادل کوئی نہیں, ایک یا چار مینوں نہیں پتا, میں اتنا جانتا ایک تھی ایڈی پیاری او دے پتراں نو جنت دا سردار بنایا ہے, باقی دوتریاں نو جنہ دے سردار کون ہیں؟ حسن حسین کئی دے پوترے محمد دی دھی دے
بطول دے پوترن بطول محمد دی دھی اے ایک دھی دے پوتر جنہ دے سردار باقی تری دھیاں دے پوتراں نوں کوئی چنیوڑ دی سرداری چا دے ویا زید لے خان صاحب زاکری اچ زید نہیں اے پھر آمدیاں گلاں اے میرے سوال ہیں جے میں کوڑا اے میرا جنگ کر رہے من جتھے صد نہیں صد لے میں کوئی مولوی لے کے نہیں آونا میں ایا گل کرنی ہے چار یا ایک ایک دھی جو ایڈی عزت کریندا باقی ترے دھیاں دپے راریاں اے جترا تھیا ہیں تے نبی نو چاہیدا ہے جتنی عزت بطول دیئے اتنی عزت منادی کرے جتنا حصہ بطول نو دیتا ہے اتنا حصہ انہاں نو دے جیویں سرداریاں حسن حسین نو دیتیاں انہیں سرداریاں انہاں نو دے اے میرے سوالات اگا تہاڈی مرضی لڑو جھگڑو تہاڈی مرضی پر میں کھدوندا نہیں اگلے سوال پیا کردا مرتے با موتے با بطول کا ہے مرتے با موتے با بطول کا ہے ایک واری تو میں حق حق بطول کا ہے حق سچ دا نکھیڑا ضرور کرے سا بطول کا ہے بچہ تھوڑا اور انج کر پر ہے پتہ نہیں اونچا پتہ ہے تو کرو توجہ ہے جناب دی اچھا یار بہت میرا جدا مینو سواد ہے رولا پایا گیا یعنی تھوڑا کر دے تھوڑا کر جتے چیخ نہ مارے اتائیں کر دے سانو کوئی نہیں بس ایک ٹھیک ہے توجہ ہے جناب کیوں شیعہ سنی ہو ایک دھی تا ایڈی عزت والی جو او تے بوے تے نبی سلام کرے تے باقی نبی دیاں دھیاں کی دے گئی سوال بندا یا نہیں بندا مرتے با موتے بارے بطول کا ہے مرتے با موتے بارے بطول کا ہے مرتے با موتے بارے ہاتھ بدی کھلوتا ٹھیک ہو بھائی با ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے رولا نہ پا میں اگا با ٹھیک ہے
بادشاہ تیری زندگی کرے. توجہ ہے خان, سارے مومن بیٹھے ہو, سید امتی خان ہو, طارق میرا بچہ عزیز, میں نو کافی دیر ہو گئی, اور نتیجہ ہے تے بندہ جیندہ بیٹھو تے بولے نہیں, یار کی یاد آتے ہی بند کرے نو چیک چہوڑا, تھوڑا آواز کر دے, سانو کوئی نہیں سر دی لوڑ, میرا اپنا آواز ٹھیک ہے, پتا تو کتنا نقصان پیا کرنا ہے مجلس دا, بس اتنے ٹھیک رہن دے, سانو کوئی نہیں ہاتھ ہی نہ لا, میں ٹھیک ہے. توجہ ہے جناب دی, بندہ بیٹھا جیندہ ہوئے تے بول لے نہیں, تے وقت میں کاپیا جاگ رکھنا چوڑا, رضی اللہ رضی اللہ رضی اللہ, کوئی لفظ برا ہے تو بڑا چنگا لفظ ہے, اللہ تم پہ راضی ہو, کیوں چپ پہ رہا ہوں, اللہ کی ناراض کدا, اللہ ناراض کدا ہے, ناراض کیوں بھائی جی, اللہ ناراض ہو بنے باقی رہ کے گیا, بہرحال رضی اللہ اللہ اج ناراض نہیں ہوندا تے سوکھا راضی نہیں ہوندا. اور غلام باز خان تے خان جی تے سیداں امتیو تے تھوڑا پرانا نوکرا میرا ہے, اے جگر دے خون نال پڑے ہویا شیر, تے نتیجہ ہے آ اللہ راضی, نمازاں تے نہیں, نماز نہ پڑھے تے ناراض نہیں, روزہ رکھیں تے راضی نہیں, روزہ نہ رکھیں تے ناراض نہیں, راضی کیویں ہوندا ہے, ناراض کیویں ہوندا ہے, ہن جے غور میرے پاسے تا شیر پیا پڑھدا, مرتے با موت بر بدل کا ہے, مرتے با موت بر بدل کا ہے, بنا تیرے میرے بچے بر بدل کا ہے, نتیجہ ہے جس پہ بطول راضی اس پہ راضی خدا نہیں, ہر جگہ راضی نتیجہ سن لیا ہے. ہن دو تخیل اللہ واسطے,
دل راضی، دو تخیل، نتیجہ سن لیا، جس تے بطور راضی جنت، جس تے ناراض نتیجہ مل گیا۔ اچھا ہن قیامت دے دیں لائن ہو سی، لائن بل جڑی جمے ہوندے نا بجلی والے بل تے لمی لائن، او نہیں یہ جنت والی لائن، لائن اگو بیریئر فرشتے چکے، ہاں بھائی آؤ آؤ، امال نہ ملایا، لسٹ آ گئی، نماز روزے حج زکات، نماز روزے حج زکات، فلاں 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 فلاں، انہاں کہنے وا عمل تا تک ٹھیک ہے، عمل تا لکھے ہوئے، بس یہ پاؤ گل کرنی آ، عمل تا سارے لکھے ہوئے، انہاں دیاں چیکاں نکلیاں، ہائے عمل ٹھیک، عمل پورے، ہٹاؤ بیریئر، بنجن دی، انہاں کیا کھلو، اچھا یہ آخیا لکھے ہوئے ہیں پورے، تو اعتراض کیڑا ہے، ہن جو پورے اعتراض کیڑا ہے، خانہ ہو سردار ہو ملکہ ہو چودھریاں ہو شیعہ ہو سنیاں ہو، فرشتے پیا دل مرتے با موتے بر بچول کا مرتے با موتے اور بانے جس خیال سے بیٹھا ہے شیر پڑھیا ہے نا، بدیا مینو پیار ہی کیتا ہے، تخیل اے کھلو تین فرشتے آ کے ہو جا ویلی کرو، ہٹو جدہ جا ویلی ہوئی، ایک بندہ حسین دا واسطہ صدقے میری مینا تے انجے شیر جھکے ہویا، سلام علیکم یا علی مدد، پیر مولا علی کدے وجنا جنت، کوئی لسٹ ہے کوئی لکھ پار جڑی اگ کائی نہیں، اس آخیا بات آسان تو حکم ہے سان تو لسٹ بھی کا، اس آخیا کائی نہیں تے ہٹ، اس آخیا نہیں ہٹنا نہیں جنا تو وجنا ہے، جد کرے تو میں کی کرا، انہیں آخیا یہ کوئی تھی گچ ہے نہ لسٹ تے ونجو جنا تے، اس آخیا جنا تو وجنا ہے کیوں، کوئی ایڈا وڈا کام کیتا ہے جی آ کیڑا عمل ہے ملنگا دا ہے دشمن بدول دے لانا، بندہ دھوپ تے بیٹھو ہوئے ہو چٹکی لگا رہا ہے بولے شولے کوئی نہ، دشمن بطول تے لانا، اگے تا فرشتے کھلوتے ہیں نا کوئی تپے تپے کھلے ہوں ٹر گئے ہوں، یہ نال نہیں بولے مالک جی میرے فرشتے اے تیرا بندہ ہے لکھ پڑھ کے آئی نہیں تے بنو جنت چے، شالا میں تخیل ویکھنا ہے، اس تو پیارا تخیل میرے کول تہاڈے واسطے کوئی نہیں، اللہ کہ اوئے چیک کرو کھلوتے کس واسطے ہو، مولا تیری قسم کاشا نہیں تے کاشا تے اے سنا جی مولا کے سو مالک لاندان دے ٹرک بھری ودائی، اس تو سادی ذاکری میں کدوں لایا ہاں،
لانتاں دے ٹرک بھری ودا ہے لعنت جی مولا کی کلات ہے مالک دشمن بتول تے لعنت دشمن بتول اللہ کیا او آپ سنی نے مالک تیری قسم اے ہونی کھلا کریں دا اسی گواہ جدا اینا کہ اسی گواہ اللہ فرمائدا ہے گواہی فرشتیاں دے چھوڑی ہن گنجائش نہیں کیڑی گل دی مرتبہ مو تے بار پتول کا اوئے شالا پوتر جی نے ہن مینوں ائی تو تکلیف ہوسی تے بار پتول کا اللہ بھی یاد ہے پلوا بدا
ਬਸਾਏ ਵਿੱਚ ਬੰਦਾ ਕਹਿੰਦੀ ਹਾਂ ਜਦੋਂ ਕੋ ਬੰਦੇ ਪੱਛਾ ਪਾਏ ਵੰਨੋ ਪਾਏ ਵੰਨੋ ਮੋਮਿਨ ਪੁਰਸਾ ਪਾਏ ਦੇਂਦੇ ਕੋਈ ਪਿੱਛੋਂ ਅੱਗਾਂ ਲਾਵੇ ਕਰੇ ਨਾ ਜੀ ਬਸ ਜੋ ਝੋਲੀ ਜਾਓ ਤੁਹਾਨੂੰ ਸੈਨ ਦੀ ਕੁਲ ਖਾਣੀ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਝੋਲੀ ਜਾਓ ਮੇਰੇ ਬੱਚੇ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਮੇਰੀਆਂ ਪਰਦੇਦਾਰ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਤੋਂ ਸਾਈਂ ਝੋਲੀ ਜਾਓ ਕਰੋ ਸਵਾਲ ਫਰੀਦ ਕਾ ਪੁਰਾਣਾ ਦਾ ਕਰੇ ਝੋਲੀ ਕਿਉਂ ਚਵਾਈ ਇੱਕ ਦੁਆ ਮੰਗਣੀ ਹੈ ਮੇਰਾ ਰਹੀਮ ਕਰੀਮ ਅੱਲਾ ਹੌਸਲਾ ਕਰ ਅੱਜ ਕੁਲ ਖਾਨੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੀ ਇੱਕ ਵੈਨ ਪੜਨਾ ਹੈ ਇੱਕ ਮਿੰਟ ਬਿਲਾਤ ਬੱਚੇ ਨੂੰ ਬਾਹਰ ਲਵੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆ ਜਾ ਹੱਥ ਬੱਤੀ ਖਲੋਤਾ ਆਵਾਂ ਜਾਵ ਲਿਆ ਬੱਚਾ ਕੁਝ ਨਾ ਬੱਚਾ ਹੱਥ ਬੱਤੀ ਖਲਾ ਕੁਲ ਖਾਨੀ ਹੈ ਇੱਕ ਵੈਨ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਜਿਤਨੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਮਗਰ
ایک منت کرے سا. شیعہ سنی ہے مجلے سے حسین چ بیٹھا ہے, ایک منت سن لا ہے. جیڑی کامل ہووی جیڑا غصہ ہووی منتے کدائیں پتراں دے سامنے اپنی عورت نو چاٹ نہ مارے. میری گل بھی نہ پتراں دے سامنے چاٹ نہ مارے, جدن پتراں دے سامنے چاٹ مارے نئے او عورت جیندے مارو ویندی. مینوں مولا دی قسم اے او میرے سنی بھراوا, جدن پاسا زخمی ہاتھ زخمی پیو دی قبر تے آن کے جان پئیے, پیو نو ہار سنا کے پیا دیے بابا بعد تیرے صاحب دا. مگر ماحول ہی انجدا ہے روکیا جو ہینے بی بی آدی بابا اجن تے میری زینب چھوٹی ہے.